نروح une autre question من ولاية الجاية طيب شريف رزيقة تقول لكم quelles sont vos sources de motivation. بزاف. top one. Source de motivation. Improve myself. Do better. Il faut jamais, enfin pas jamais, mais il faut pas être satisfait غير بشوية حاجة شوية اللي وصلتي لها, c'est bien. Il faut toujours always more. ماشي in a way تاع واحد ما يشبعش ولا واحد non, ماشي من le côté هذا. Dans le sens où il faut être très motivé et ambitieux. ويحمد يعني العلم تاع بلادو. Ça me motive beaucoup. بزاف ناس maybe they think it's not important, but pour moi مع الجراديويشن تاعي رحت العلم تاع الجزائر ويقولوا شكون هذه it's Turkey ولا وين شوفوا الهلال والنجمه يقول لك c'est un pays musulman sûrement بس ما نعرفوش représenter mon pays يعني الواحد يخلي لي parents تاعو fier surtout في الفيلد لازم في الفيلد تاعك اي فيلد الواحد يبان يعني يبين روحو بحاجه اونيك وكيفاش تبان كيفاش يبان الواحد في الفيلد تاعو معناتها يخدم they need to work hard all the time. Je pense حتى نموتو c'est ça s'arrête pas. On s'améliore, on s'améliore, on s'améliore. C'est la nature de l'être humain ambitieux. Yasmine. Alors for me is to be different. أنا ديما نحب نمد حاجة different, حاجة تميزني ماشي حاجة ordinaire الناس كامل يديروها. هذه c'est la première chose. والثاني حاجة نحب ديما نمد حاجة اللي يكون عندها impact. ماشي ندير ان ارتيكل مجرد ارتيكل فقط يكون عنده فوالا بينيفيشال سورتو على لي جون. نحب انا بزاف لي جون نعاونهم جوستومون نحب نموتيفيهم اترافير لي بابي تاعي. فاطمه source de motivation. Qu'est-ce qui me motive Anaya, qu'est-ce qui me motive La motivation c'est أنا نموت نغير من البلدان اللي راهم تقدموا بزاف وكي نشوف علاش تقدموا نشوف لو نيفو ديدوكاسيون نشوف لا كولتور نشوف صدير كاع المجالات هذوك المجالات بيان سور كل بلاد عندها الديفو تاعها بصح شويه كاين زعما البلدان اللي متميزه على بلدان واحد اخرين كي نشوف هذيك كيفاش يستحفظوا على لا كولتور نتاعهم وكيفاش يبنوا لا كولتور نتاعهم ويقروا الكتب وما عندهمش هذيك العقليه تاع ما نقراش هذاك الكتاب باسكو ماشي قريب عليا ولا ماشي في بلادي ولا جو نو سي با انايا مانيش عارف مش من الكولتور تاعي فوالا. دونك انا كي نشوف هاد الناس ان فوالا تجي هذيك لا موتيفاسيون تاع يليق حنا تاني نتبدلوا ويليق ان كومونيك هذا الشيء للي جون ولا الناس اللي حوالينا باش نشوفوا باللي التقدم ماشي غير في التكنولوجي ولا في العلم تقدم ثاني فكري تقدم ثقافي ثقافه سي اون جينيرال باسكو كانوا حنا ولا جدودنا ماشي بالك قاريين لا ماجوريتي اللي كانوا فاهمين رباو والدينا ورباو والدينا رباونا دونك هذا الشيء انا اللي مو موتيف كي نشوف ونقعد نقول واش خاصنا خاصنا نديرو ثاني ان طرافاي دانتروسبكسيون كاع في رحبه ونشوفوا قال واش خاصنا ما خاصناش نكونوا كومبلكسي بار نو ديفو باسكو هنايا باغ اكزومبل لي جابوني يبغوا لا بيرفكسيون يبغوا كلش بارفي يبغوا يتقنوا عملهم هذاك كي ما يتقنش عمله هو يمرض ماشي الشاف تاعه يزقي عليه ولا هو يمرض بيان سور فيهم الغشاشين وفيهم بكميه كما قال لك صغيره بصح فيهم مي العمل اتقان العمل غير منه وسا مو موتيف وكي نشوفهم يتقنوا عملهم سا مدون اونفي دو نتقن عملي اونكور اكثر منهم donc Anna, c'est un peu ça aussi, c'est la concurrence, c'est ce qui me motive. C'est surtout quand on est à l'étranger, surtout qu'à la belle nablique, avec l'héritage, le fait d'être algérienne, une femme dans un domaine technique, plein de choses. Anna, bzaf حوايج فوق كتافنا déjà. Quand on devient maman, on devient, il faut donner l'exemple aux enfants. Donc c'est là, il faut voir Werrana et la compétition autour.
qu'est-ce qui fait que on peut s'améliorer. C'est pas une compétition malsaine parce que ماشي الغيرة كما قلتي تقولي فاطمة, je comprends très bien avec le mot. C'est ça donne la تشوفي الناس وتحبي تكوني ماشي تقولي نو غير تنحى عليهم ماذا بيك. Non, bien sûr. Mais c'est pas du tout. Mais en plus, quand on compare, on trouve que on a nos valeurs, on a nos trucs. C'est juste une façon de mettre ça en avant. De mettre ça en avant avec le travail, parce que c'est juste une façon d'avancer dans son travail personnel. Et à chaque fois, je fais un peu comme Fatima, j'adore les montagnes j'ai toujours trouvé j'adore ça. Donc hiking, when you go to Fijbel, c'est difficile à chaque fois. من بعد à chaque fois كنعاودوا انا سكي موتيف سي كنشوف لتحت ونشوف وين طلعت ce qui me reste à faire, ça me donne la motivation pour continuer à monter. Parce que grimper dans une montagne c'est très difficile, mais quand on regarde en bas, نشوفوا بلي quand on a un petit laps de temps طلعنا vraiment le fort, ça donne la motivation. C'est ça la vie, hein. On monte une montagne. C'est une excellente analogie.